ہر شے نالو رب ہے غیب وڈا، نبی واسطے غیب تاں کوئی نہیں، لارے بحضور دی ذات جیویں دوجا ہور لارے بتاں کوئی نہیں، میرے نبی وچ عیب تاں کوئی نہیں۔ جب دکھیاں نے دکھیاں نوں کہیا غم خارا غیب اڑ خیر، ہویا حاکم خوشیاں نبیاں نوں سرکارا غیب اڑ خیر، جس رات چ ذکر نے سونے دا اس رات دے پلے کیے، او جس بات چ بات نہیں سونے دے اس بات دے پلے کیے، ہم گناہگار روپ تیری مہربانی رسولاں تو جنہاں تے او راضی ہو جائے۔ سبحان اللہ،
اللہ نے جنہیں رسولوں کے میں راضی ہو گیا وا انہوں نے میں غیب کا علم عطا کر دینا وا انہوں نے غیب کا علم عطا کر دینا میں یہ بات مکمل کرنی ہے فرشتے ٹر گئے اللہ کے کتوں آئے ہو اللہ کیوں جان دے اچھا ایک اور مزے کی گل آ گئی یہ مطلب یہ ہوا کہ جاندے ہویا کسی کو پوچھنا اور گل سمجھو نا جی دوجا کھاتا کھاتا تو کہے واہ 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 تو میں بھی نہیں سمجھ آؤں تو بات بھی نہیں سمجھ آؤں میں کیا کہنا اس بات کو نبی کریم نے فرمایا فرشتے کو اللہ پوچھ دے فرشتے کتوں آئے لو حالا کیوں جانتا ہے حالا کیوں جانتا ہے تے ایتھوں پتا کی چلیا کہ کسے بات نو جان دیا ہونا وہ دا سوال کرنا اے عدم علم دی یا نا جانن دی دلیل تے نشانی کیا بات کہ لو جی جانتے ہوں تو فلانی گل پوچھتے کیوں اگر تے اے علم غیب کی نفی نہ جانن کی دلیل ہے تو پھر اللہ کیا بات ہے جڑے اللہ پاک حضرت ساڈے اتنے نو بنان لگا ساڈے باپ حضرت آدم علیہ السلام نے جو بنان لگا نا مٹی گارا بنا کے اللہ نے فرشتے کو پوچھا سی کہ فرشتے دسو میں اپنا خلیفہ بنان لگا زمین دے اوپر خلیفہ بنا لگا حضرت آدم علیہ السلام تے بناوا کے نام مشورہ لیا اللہ نے فرشتے کو تے فرشتے انہوں نے پتہ کی کیا سی یا اللہ نام نہیں یا اللہ نام ہے بولو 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 یا اللہ نام نہیں بھائی نماز تو ہن ڈھول آ گئی ہے اج تک ہاتھ پڑی پئی اگے کے بول فرشتے آکھے یا اللہ نام نہیں یا اللہ نام بنائی اللہ پتہ انہاں آکھے یا اللہ نام بنائی اس واسطے کہ انہاں نے زمین دے اوپر خیر نہیں گزارنی اے خون ریزیاں کریں گے لڑائی جھگڑے کریں گے اے بم چلان گے ایک دوجے نو مارن گے چھریاں مارن گے نہ بنائی خون ریزیاں کریں گے ورنہ ہم سب بھی ہوئی ہم نے قبر مقدس سنا اسی ہیں ہم تے تسبیح کر رہے ہیں اے فرشتے نے کہا ورنہ ہم نو سب بھی اسی تے تسبیح کر رہے ہیں اسی تیری پاکی بیان کر رہے ہیں اے فرشتے نے اودوں کیا سنا اللہ